barnoota barnoota yaadamsa abboota wahadaa waliin fuune amaanaa dhaloota ilma kaayooteeja hunda furmaata. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبد الكتاب ولم يجعل له عوجا. سورة اللقمان آية تتمفى الراء بيان الراء بيا جهفى جين أفرفى barri kuma takkaa fi dhibba afurii fi afurtamii afuraffaa hijiraa irraa Nairoobii Keeniyaa magaalaa Nairoobii masgiida Oromoo irra darsii deemtu itti dhiyaadha jenna warra rabbi isinii laaffise. Naam. Alam taroo hin beenne yaa rabbiin subhaanahu wa ta'aalaa. Alam taroo hin beenne yookiin garre. Annallaaha. Alam taroo hin beenne yookaan hin garre annallaha allahan. Sakhara lakum isinii laaffisee hin beenne jaa rabbiin. Rabbiin allahan isinii laaffisee hin beenne sila dhiiru waqiliin qabanii. Alam tara allahan ni laaffisee hin beenne. Maa fi samaawaati waan samoowwan keessa jiru. Aduu laaffisee, ji'a laaffisee, urjii laaffise. Kana waan samoowwan keessa jiru isinii laaffisee hin beenne je. Wamaa fil ardi. Waan dachii keessa jiru isinii laaffisee hin beenne. Dachii keessa maalfaa jira? Waan nyaatantu jira, riskitu jira, bishaantu jira, beellada jira. Sawa rabbiin isinii laaffisee hin beenne je. Waan samoowwan keessa jiru mee aduu laala? Rabbiin laaffisee kun waan. Halkan illee ji'a, urjii illee. Waan dachii keessa jiru waan nyaannu firii adda addaa, firii bishaan laga nu laaffisee, beelladaa nu laaffise. Subhaanallah. Kana hin beenne yaa rabbiin subhaanahu wa ta'aalaa. Naam. Wa asbaqa aleykum ka isin irra guute yaa rabbiin subhaanahu wa ta'aalaa. Wa asbaqa jechuun ka waliin ga'e ka guute isin irra ka guute. Ni'amahu. Qananii isaa ka isin irra guute jechuudha. Qananii rabbiin ka isin irra guute. Qananii isaa isin irra guute. Zaahiratan mul'attuu tataate kunoo mee qaama kee laal. Wasi qixxeessee coraa kan keessi tolchee bifa kan kee. Mee waan gubbaan mul'attu kana laal. Harka kan kee lamaan wal tara. Wal qixxee. Miilli lamaan illee wal hin tartu. Ijji illee wal hin tartu. Ni'imaa mul'attu illee jechuudha ka isin irratti guute yaa rabbiin subhaanahu wa ta'aalaa. Wabaaxinatan jechuun dhukattu illee tataate ta garaa keessa jirtu. Tabaaxinaa ta keessaan waa beektu, aqlii keessaan waa qabdu. Ta dhukattu illee taate jedhe subhaanallah. Waminannaasi ilma namaa irraa jedha rabbiin subhaanahu wa ta'aalaa. Ilma namaa irraa jedha. Man yujaadilu nama falamu jiraaje. Ka guute jechu. Man yujaadilu nama utuu beeku falamu jira fillaahi. Waa'ee rabbii keessatti nama falamutu jiraaje. Mushriktoota makkaa irraa warra falamu jira. Warra osoo beeku falame. Bighayri ilmin. Beekumsaan malitti warra falamu jira osoo waa hin beenne. Walaahudan. Qajeelloo takkaan malitti waan daliilatti hin qabne. Qajeelloo takkaan malitti nama falamutu jira jedha rabbiin. Walaa kitaabin kitaaba muniiri waa'ee haqa ibsaa ta'e malee. Kitaaba waa ibsuun malee kam akkanaan falamu jira jedhe. Namni silaa beekumsa qabatee waa falama.
وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا وَإِذَا قِيلَ لَهُمُ يَرُوا إِسَانٍ جَدَمَ اتَّبِعُوا دَيْمَا اتَّبِعُوا دَيْمَا مَا أَنزَلَ اللَّهُ وَالرَّبِّ بُوسَ جَلَ دَيْمَا يَرُوا إِسَانٍ جَدَمَ قَالُوا نِجَدَنِ بَلْ نَتَّبِعُوا لَكِنُ تِنِي دَيْمْنَا جَنْ yo isa war rabbi bu se jala de ma jani ni dem na ja de bin isani ma wajadna wa nargine jala de na jani ni wa nargine jala de na wa ngar jala de na male de mu ya ma wajadna wa nargine alayhi wa sanin ratti آباءنا أبوتي كي نشرك مسان إرزا أرقنا جلا ديبنا مالي كتابة جلا ديبنا وان رب وان أبوتي كي نائر أرقنا جلا إرزا أرقنا جلا ديبنا آداء أبوتي كي نائم نوجا أولو كان الشيطان أولو كان الشيطان وصو شيطان اللي تين مدي مني جا ربين اللي وصو شيطان ني مالتي يدعوهم اوصو شيطان اللي ابو تاكين شيطان اللي سايا متى جل ما ديما ني جل شيطان اللي اوصو سايا مي الى عذاب السعير الى عذاب قالك تا ده سعير كب سيفا ماته سيده شيطان اللي اوصو غري بيت كب سيفا ما كتاد عذاب قبصيفه ما ته بيد قبصيفه ما عذاب قبصيفه ما ته اللي هو يا مين مته مني ومن يسلم اني بوته قجيت يسلم جه جو اني بوته بوتون قجيت وجهه فوليس اني قجيت إلى الله جمع الله على النفول ساق أجيج وهو محسن وهو محسن حالي إني قبرت ربي تلش تأيني حال غاري قدلك تأيني إني قم ربي قجيج فول في حال وان غاري قبرت الله تلش تأيني نعم فقد استمسك فقد رغا استمسك قبتي رغا قبتي نمني فول ساق أجيج gara rabbi sanam garas kajeche choda ek kajeche ke wa gabarti rabbi to uga qabateje bil urwatil wuthqa bil urwa fanno qabateje al wuthqa amana ma kate kahinchi yo rabbi kana pula gara kajete to idum ma sa qabate fanno jaba qabate tibe fanno kur rabbi bi rakajir ha ta rabbi jaba fanno qabate tan naam وإلى الله كما الله عاقبة الأمور بودن غارين كما ربيتي بودن غور عاقبة الأمور بودن غارين كما ربيتي ومن كفر نمني كفر فلا يحزنك كفره يا محمد وسهي يا جسن كفروا نساسي يا جسن جاي رسولك هناني فلا يحزنك سياجسني كفره كفر نساء سياجسني إلينا مرجعهم إلينا كما وكنا مرجوم ده بس ثاني كما وكنا في ياتسني يا رب فننبئهم ثاني وديسنا يا رب سبحانه وتعالى فننبئهم ثاني وديسنا بما عملوا وان قد لغنت ثاني وديسنا ثاني وديسنا غافسان كما ربي ديبا ان الله الله
عليم بذات الصدور عليم بك انا بذات الصدور صاحب قوم ونني بك وان قوم كيس جروني بك يا الله ونني سجل لك تنجرو نعم نمتعهم سان كان نيمنا جيرو غباب دو الدنيا تن نمتعهم قليلا واتك اشو حاجه في تلت تغنى دبل امتى دبل وغا دبل تي تواتي كوبي نمتعهم قليلا ومتك قو مسوبي سان كان نيمنا يا ربي حاجه الدنيا تنزل جرا ومتك قو كان نيا حاجه في تلت جرو الدنيا تن غباب دو دمتما ثم نضطرهم ثم ايغنا نضطرهم جچون انسان ديبنا انسان ديركنا جچودا نضطرهم انسان ديركنا الى عذاب غليظ قر عذاب جبا انسان دربنا يا ربي يوكنا نضطرهم انسان ديبنا قر عذاب جبا قرس دربنا يا ربي سبحان الله ولئن سألتهم يروسان غافت من خلق السماوات إن سموان ومجدت وسان غافت والأرض دشين ومجدت لا يقولن الله جتشوفتان الله أجرني يو دشيف سما إيه سموه إنه الله أجر تنان ديدان كمان في الليل قل الحمد لله إسان رقابة وسعدت الحمد لله شفتم من فاروتك الله تجد يتيجة بل أكثرهم إرهدوا نساني يا رب سبحانه وتعالى إرهدوا نساني لا يعلمون إن بيك نيجي لله ما في السماوات الله افتاتو دا جو ني سمو وان كيس جيرو هندي وني ني كو وان كام نجيرو موتو ما يسا جلا جيرتي نعم والارض وان ني دچ كيس جيرو اللي ان الله الله هو الغني الحميد هو ان غني دره سجچو دا حميد فارفما دا ولو أن ما في الأرض ونمان دجيك سجيرو وصوني دجيك سجيرو وصوني دجيك سجيرو من شجرة مكتم من دجيك نكي سجيرو بصوني مني دجيك نكي سجيرو هندي أقلام قلم وصوته وصو قلمته وني من دجي كان كيس جيرو والبحر أما اللي بحر دجي كيس جيرو بحر من دجي كان كيس جيرو يمده دبيت وصوته دبيتا قلما في دبيتا وانا مسكيس قرآتن كم مالي قلما نبقى قبا كان ايجاز كفيس جرسم مالي مدي افا عربات كفيس جرسم مالي دبيتا مالي كيس جرسم لينكي انكي انسان كفيسن لك مسن مونكم قلما قوغانكم قلما كفيسن لك مسن dibeta wan qoru sanjechu ko akana bishanu du tinaqatu ma qoraje nani qalamni goga kana kawaji dan summa jama dibeta usote e woni bishan kaysa jiru hundi bishan addunya irra e akas ma qorani qalama fa wona cilefa af dada anani wona wulim bakani daga batri jisani akas ikuno qora qoratu ran lohi irratna
يمده كيسسا دبيتا قدن من بعده ايقا بحار الدنيا ايقا بحار الدنيا دميجج اتداني اللي سبعة أبحر بحار اكا الدنيا كان تربة وانا جايبا بحار اكا الدنيا رجل وانا تربة اصو اتداني بحار ريكون اللي دمي بحار براكا الدنيا كان تربة اتداني بحر وانجت بحر وان تربا جم بحري نعم ما نفدت واهن نمت توجد وانا جايبا ما نفدت واهن نمت واهن نمت توجد كلمات الله جيتشوني الله واهن نمت توجد جيتشا كان الله جيتشا ربي كان الله كنيفتون دندن وصو بحري الدنيا كن كلمة ايه دبيتة تاي منا الدنيا كون كلامة تاي وصو بحارن ثربان ليت تداني ولا جت ربي أدمى جت ربي أمني بحار دفني أمى إن الله الله عزيز حكيم عزيز إريدا بادا إن جفتا دا جت جودا حكيم أوجي سوا هند بكسي ملتكايوج ما خلقكم وان تاني اممك يا سنجا رب سبحانه وتعالى وان تاني اممك يا سني ولا بعثكم خاف امك يا سني لي وان تاني ج إلا كنفس واحدة أكل بوتكتي ملئ الدنيا تم هندي تأم تكاتي خاف منك أكل بوتكتي ملئ وان تانيج إن جبت وجه رب سبحان الله إن الله الله سميع بصير سميع نغادا جچودا اك نغادا بصير نك نرغادا رب جلاله نكتون جروج الم ترى سمبني وكان الم ترى امبني ان الله يولج الليل يولج نسيس سمبني الليل هلكن في النهار هلكن كيس سينسي هلكن كنت كاتم بين نجا سهلكن كان غوجا كيس سينسي في النهار هلكوجا كيس هلكن كنت كاتم بين ويولج النهار غيا لين سينسي سام بين في الليل هلكن كيس سينسي غيا تكسام بين وسخر الشمس ادو لين لافيسه امبن والقمر جي الله كل يجري كل تجاتو تتم ادو جين الله كل يجري هل كان له يجري يجريني اني جي إلى أجل مسمى إلى أجل نكرو أترو مسمى ما قد أمات يقويا قياما إنما يعني نابتني قياما يود ياتم قويا سيو غي ندابت جيشودا دبين جيرمتي نعم وأن الله بما تعملون خبير بما تعملون وانس دلدا خبير بيكا ربي وان سندل الدنيا بيكا ذلك سنجد يا نمت دبتا منقدم بأن الله سببي الله بيكون سن سببي الله هو الحق سبتا وانت ايف الله سبتا
Allahan sabata dajir maududun sabata ragga wa annama yad'una wa annama ya'buduna wa nisan gabbaranu mushrikan gabbarani min dunihi allaha asitti albatil za'ilun batilun kufa wanteef deema wanteef wanni rabbi asi mushrikan gabbaran kufa deema dabama وَأَنَّ اللَّهَ سَبَبِ اللَّهَنْ هُوَ الْعَلِيُّ الْكَبِيرُ هُوَ عَلِيُّ الْتَعَاتِ خَبِيرٌ قُدَّةٌ كَبِيرٌ قُدَّةٌ تَعِيبُ اللَّهَنْ قُدَّةٌ وَأَنْ تَعِيبِ أَلَمْ تَرَ سَنْقَرِّ وعليكم السلام ورحمة الله أن الفلك دوني تجري نياتين قرر يا ربي سبحانه وتعالى سدوني انتو نياتين قرر في البحر بحر كيسا كتياتو لالا بحر كيسا نياتين قرر بنعمة الله قناني ربيتين أنا ربي تجيتو وابا أتفس دي منتو ليوريكم أكسن قرسي سوجج ربي نكسن قرسي سوجج من آياته من لطوتك وشما إسا أكسن قرسي سوجج إن في ذلك سنكستي أكستين تسنكست جتورا لآيات ما ربيتنا ما كجتوك سجرا لكل صبار شكور لكل صبار ليس أبصر أبدر هندس أبصر أبدر كوفي إسا قالتهم فتاتي إسا كان أبصر أبدر كوفي إسا ربي قالتهم فتاتهم جتو أيه وإذا غشيهم يروسان هغوغ يا رب سبحانه وتعالى إذا غشيهم جتوني يروسان هغوغ وربها ركيس جروحان يروسان هغوغ موجون جتون دنبالين كالظلالي اكا غارا غاردي كوجو غبات في غادي غادي سيسوسن اكا غارا كالظلالي غاردي كوجو وارتا جلغنا في دوكاني سامي كاكا غارا تايكونجو دعوا الله ربي كاتانيجي يو وني كون اكا غاردي ايرو في دوميس اكا دوميسا كانغو توجين كل دمبلين كل لفات تلك ايه بحارك ايسا تلك ايه مخلصين ربي كان كدتاني جي كل ليسو هالتاني ني كل ليسو نانا جميعا كيسا له الدين له إسا كان الدين إسا كل ليساني توحيد ما جائبا قبطاني سن تقباري نارجتا ورني بحارك ورطاني فلما نجاهم وجتم ربي إسان نجا باز إساب جتو إلى البر قال دتشي رو ربي أتشي بحارك إسا دتشي إسان باز فمنهم إسان الراجل مقتصد ورجد قال إستا أجراجل وما يجحد
واهم فلا موجد واهم مر موجد وما يجهد جتوني واهن مرمو بآياتنا آياتك إن كنا واهن مرمجد إساتن فلمو إلا كل ختار كفور إلا كل ختار إسعادي ديغات إمالي كفور كفرات إمالي آدي ديغات إمالي كفرات إمالي نعم يا أيها الناس يا المنام يا رب سبحانه وتعالى اتقوا ربكم اتقوا صدات ربكم ربي كيسن واخشوا يوما واخشوا صدات يوما عذاب يوم قيا صدات يا ربي عذاب قيا صدات يوما جتون قيا صدات داجر عذاب قيا نعم لا يجزي كواهي غدو اندن دين جيتشو اتاتا قويا واغدو اندن دين وارا دي بسو اندن دين مي عذاب قويا سنين صدات داجر ربيني والد اباني ايو ابو يو كان اباني عن ولده المو اساتي واغدو اندن دين ارزا وادي بسو اندن دين عذاب قويا سنين صدات داجر وارا دي بيسون دندا وما ولين قول انا ابات اللي المو ابا في المو اللي ولا مولود لا تمان اللي كواهن غونج لا تمان المو مجد تمانا المو نادى لا تيمج ان اللي وما نقول يوم يفر المرء من اخيه وامه وابي وصاحبتي وبني لكل امرئ منهم شو يوم يزن شانه يغني نعم هو جاز هو ان جاز كواغد هم تانج دلتا ما سن لي اباكي جدي اسر رمي دي كوت كوت نو مولغر غارامي ويا سوا تك ولين غدن وندنو والبقتا المول لي ابا حقن غون ابان لي المود يا كان غون والبقتا نجت هو جاز هو ان جاز جتوني كوا دي بسون دندن واغد فين دندن عن والده ابا اساتي كواغد دندن ابا واغودن دنت ابا كي واغودا نكركارا شيئا واتكلك يا واغودو دنت نسنسودا دا يا ربي ان وعد الله ان وعد الله بعلمني الله حق ثبت داج دغا بعلمني ربي دغا فلا تغرنكم الحياة الدنيا فلا يغرنكم سهندغني فلا يغرنكم سندغني يا رب سبحانه وتعالى فلا يغرنكم فلا تغرنكم يوكا يغرنكم وكان تغرنك سندغين يا ربي فلا تغرنكم سندغني هندغمنا يا ربي الحياة الدنيا جرون الدنيا تنسن هندغني هندغمنا سيتنانج ولا يغرنكم اما ليس هندغين يا ربي ولا يغرنكم اسن هندغني بالله الغرور بالله سبب اول أبس الله عاتف الغرور دغان شيطانا ربي أبس سبب أبس ربي تي دغان شيطانا لسن دغني جت شيطاني غرفدن ما وفا ربي أمو أبس متريس سبب أبس ربي يروت وبل لسن أبس دي سوسني في ان دغمن جت دغان شيطانا زندگي نعم ان الله الله عنده صبرت تادا جدا ان الله الله كان عنده صبرت علم الساعه علم الساعه بكم سغيا قيامه صبرت تادا بكم سغيا قيامه بكم سغاب زين ساعه زين نبت ربي بكاجمات ادبتو ملي بكم سي واشاني فورا واشاني ربر كجرا وينزل الغيث روب الله يا رب بكاجه
sababiin ayyaanni tun buuteef gurbaa warra baadiyyaa tokko dhufe rasuulaani jaartiin tiyya garaacha garaa qabdi ulfa qabdi maal naadeetti jedhee gaafate deebee bonnillee nama qabeera qaaxiin buutee jirti roobnillee yoom rooba jedhee jennaan rabbi buusee ayyaatan itti dhufee jaartiin tiyya maal naadeetti akkuma namni yoo ji'a lamaa sadii afur geette dhiira muun tajaajila halchisu kan argate. maal naadeetti jedhee gaafate dhiira naadeetti mu maal aaya. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَيَعْلَمُ نِبَيْكَ جِرَبُّ مَبَّيْكَ وَانْ رَحِيمَ كَيْسَ جِرُ وَانْ قَدَى مِسَّا كَيْسَ جِرُ وَيَهَقَ جِعَفُنِي تِنْدُرَا بَيْكُ دَنْدَا وَرِّ مَاشِنِ إِنِ لِلَا إِنْ بَيْكَ عَنْ جَيْكُ إِجَى اللَّهَ لَنِبَيْكَ نِسَنُو مَاشِنِ مَيْشَ مَلِ وَانْ رَحِيمَ كَيْسِ رَبِّ بَيْكَ جِرُ غُرْبَةُ تُرْفَيْ لِيرَنَا مَالْ نَا دَيْتِ دَيْسِ إِنْ غَافَنِ جَارْتِنْتِ يَا أُلْفَ غَرَا قَبْدِ maal naadhalti yookaan maal naadeetti jedhee gaafate ilma fedha fakkaata beekni dafee gaafate naam. Wamaa tadrii lubbuun hin beektu jechuudha. Wamaa tadrii nafsun lubbuun hin beektu. Maada taksibu godan waan boru dhaladduun beektu jedhe wamaa tadrii nafsun maada taksibu godan wamaa tadrii nafsiin biyya ardiin tamuudha bakka itti duutu illee hin beektu hin maceena malee eessa seenaa qabrii gara itti seenu beenna noo gara itti duutu hin beektu jedhu maada taksibu waan dhalatu aaniyyaa qabaannu malee buru waan kana dhalannaani rabbumatu beeka godan gadan waan boru dhalattu hin beektu. Wamaa tadrii nafsun lubbuun takka illee waa hin beektu jedhe. Bi'ayyi ardiin tamuut. Dachii kamitti duuti illee hin beektu jedhe. Hin beeknu garatti qabriin teenna eessa akka taate. Boruulleen ni yanna malee waan kana dhalannaa waan dhalannu rabbi beeku. Inna Allaha. Allahan. Caliimun khabiir. Caliimun beeka khabiirun ammallee waan keessaa beeka jechuudha. Barnoota dhaamsa abboota waadaa waliin fuune amaana.